الله الذي قدر شاء الأرض خلق السماوات والأرض بحق اسمه الصمد وأنزل من السماء رزقا كل أسماء معه وأخرج به فسوسك بسبع ثمرات رزقا لكم ورزقا صدقا وسخر لكم الفلك وتبع تصدقا إن تجري في البحر بالجوار فسنتهي بأمره فحمده وسخر لكم الأنهار أو تبع تصدقا دريمون وسخر لكم الشمس والقمر أو تبع تصدقا نور وسقومين دائمين بشروا وسخر لكم الليل والنهار أو تبع تصدقا شكوك وزن وآخركم أو ذلك تصدقا من كل ما سألتم هل حفظ ستاسو وإن تعودوا نعمة الله أو تنتاسوا شكركم عليه نعمة الله لا تحصوها ونشكر مشتاق شكر إن الإنسان بشكل إنسان كفرون كفار إيه ظالم إيه ناشكر الكفار كفرنا الله جل شأنه نعمته وكان عليه أو نشكر بقي يقول سمت فيشكر أو dia berserah iman memenangkan dan yang betul untuk pada tadi untuk bagi syukuri untuk bagi kemanzur atau infak fi sabilillah tadi untuk bagi syariat baik. Musliman musliman kepada atau kafir kepada atau seluruh insan kepada Allah dan kainat sebab Allah yang betul tazkirah memaisykan sir mu'minan dan khas dari kita yang betulna مشركين وموحدين مؤمنان وكافران تقيان وفاسقان تقول مخلوقات الله يعبدون مستكبرين أو سنة وسنة الله تعالى لا فرمائش لا كائنات مخلوقات لا يقول لي سبحان الله أو لا شعبي هل يعملكم ما لا يقول لي سبحان الله لكم أو زمان الله يعبدون ما تاسو على ليش كشري تاسو داري شيء كورو باري داري شيء هم تاسو شيء dia pasal ke insan syukur pada kesyukuran kita ini kezalim ni atau dia lebih nasyukur Allah Jalla sya'nuhu khalaqa as-samawati wa ja'ala as-samawati wal arda wa anzala minas samaa'i ma'an asman akbar ma'an fa akhraja bihi aw bisri wa isra'il thamarat minhu rizqan lahum wa fitafqa Kemudian Allah Taala menyatakan ini jika mati zahiri yang mengenai mati ini terhubung nuzulnya para rahmat dan itu nanti yang kita Allah Jalla sya'nuhu wa ja'alna min al-ma'i kulla shay'in hayy dah hasil bukan shay'in berkuasa dan semua makhluk insanat haywanat hasyarat al-ard orang dipuji di sunnah ini dan jadi pun tujuan Allah Taala ini besar sekali so dia benar dari sebab Rasulullah sallallahu alaihi wasallam mengajar مفهوم ده سيدي تاخد حقوق اسراف او زياده زاد شويه اگرچه تاخد سمندر په کلمه باندې موږ ناس کې د خپل ضرورت لپاره په مسلمان علي او نن دغه نعمت ناشکرۍ او ناقدرۍ د وجه نه موږ تاسو چې ورسته په دې نعمت باندې زوال راځي ورسته د نعمت کمی کېږي او ټول حقوق زیاتون او تاسو تکلیف چې با خصوص چې موږ تیری کوو نن ته یې دې مشکل باندې کاری کېږي ټول حقوق زیاتې چې کوسي تکلیف او مخته jadi apa boleh waktu masih istimewa itu kita saya beri aku tidak ada mana nanti itu bukan udah tadi dia terasa musuhan tadi kalau benar terasa itu Islam atau saya dasar sudah kalau secara kan orang di sini kalau fokus kok ini secara para macam cari itu kita baru kendala fasa ada itu saya sudah sawah biasa jadi kita sudah sama sunnah mari kamu atau bisa baru jadi kita sudah dan sudah masuk jadi kok kas lagi mau sakit berjalan أو هل استعمال الوقت اللي مقام لكل مخلوقات رزق زي ما قلنا يجب في ظلم أو دي ظلم ده مثلا هذه نعمتنا قدرية وجنا هو قف وقت ورزق وقت وقت كمية اللي يعني اختار زي اللي يعني أو ده مش ده هو قف يعني سبب دي نعمتنا على جانب كاري ده وقت من زمان ده ده هر مخلوق جد جعلنا من الماء كل شيء حي ده هر مخلوق جد واحد اللي شايفه هو مسر عليه الله تبارك وتعالى سبحانه وتعالى تخلينا نبات نعمات ذاتي وأنزل من السماء ماء أو نزل كل بارك الله فأخرج به من الثمرات ومشترك بإسرائيل رزقا لكم ورزقا فقراء هذه رزق شيء وتعرفون ذلك عبد الموسى وسخر لكم الفلك أو تعليق للمشترك في البحر المسمى بأمر وحكم الله تبارك وتعالى حكم سلام وسمندرون كي تزورون لنا مشترك سرد سام سامان تري أو الله تبارك وتعالى سمندر كي وقدرتي كهوغان ونظام شرعي أو ده سمندر الإنسان تبارك وسخر كله بديت محفوظ معمول كسفر وسخر لكم الأنهار أو تعلمنا الكامل الأرض يابوها وسخر لكم الشمس والقمر أو تعلمنا الأرض الوقت وسطني دائما هذا شرعا
تبارك وتعالى مخلوقات الانسان خدمت के लिए है وسخر لكم الليل والنهار او تعبير اللفظ द्वारा اشباع او وصف تكون कायनात इंसान खदमत द्वारा को इंसान وما خلقت الجن والانس الا ليعبدون इंसान خپل ذات او معرفت द्वारा پیدا کړی خپل ذات عبادت द्वारा پیدا کړی ونن بقسمته انسان خپل مقصد لري غیر مقصودی سيزي لګیاي دا ټول कायनात انسان द्वारा خادم او نوکر او د تابع حیثیت لري نو دا څومره احمق او نادان او بیوقوف انسان چې خپل مقصدي سپري او غیر مقصدي سپري چې هغه ویني دا ټول کائنات الله تبارک وتعالى انسان لپاره مستحق کړی او ډېر جاهلان چې په دې باندې فخر کوي چې د کائنات باندې ریسرچ کوم زه په لوڅ په باندې ریسرچ کوم په سمندر باندې ریسرچ کوم کوم مقصد لپاره چې پیدا یا نه کوي کوم مقصد لپاره الله تبارک وتعالى څه پیدا کړی کوم مقصد راځي کا کوم مقصد باندې عمل وکړو خپل رب پیژنو د نور ورسېږي او په کې ورسېږي اسمان ورسېږي خپل رب پیژني خپل رب معرفت حاصل شي دا هر څه دی کار ځکه دا وخت په دې شپه او ورځ ټول نظام د انسان د خدمت لپاره الله تبارک وتعالى پیدا کړی او انسان د خپل معرفت لپاره پیدا کړی خپل عبادت لپاره پیدا کړی وآتاكم مدخل من كل ما سألتم هذا ما سألتم مختلف jika soal untuk tafsir Allah Taala karena publik atau يعني بس قبل النبي كان دعاء بركاته ربك عذاب manusia atau kalau manusia dah doa dan kemudian zikir dan akhirat para zikir ada sebab yang yang khusus jadi paman itu kasih kadar atau itu भी इसने सारा doa करने से हम उसका असर तो कर सकते हैं दुनिया में तो नहीं जब इंसान का अपना कुछ काश तो दुनिया में समाई हो आप को कमर शुरू وآتاكم من كل ما سألتم أو ترك من تاسو هر بس تاسو وإن تعدوا نعمة الله وإن تعدوا تاسو شمار واري نعمة الله نعمة لا تحصوها مش شمار ذكر الإنسان ده وجود أو الإنسان ده مش مفروض بدل ده مخبر بعد يريد قدرة كرخانة الإنسان قوة السماعات قوة المسألة نظام الانتظام نظام القلب أو الدماغ نظام يو عضو الإنسان في الوقت يو عضو يو الناس ده مستقل الله تبارك وتعالى يريد قدرته يريد نعمته jadi kalau insan dari kita seperti ini kita memang berarti ada betul para untuk tadi atau ada macam cerita mahal dan bagi khalaq para para untuk tadi jadi yang betul kalau insan sedang cakap yang betul masalah jadi insan wujud yang menang dalam diri syahud yang betul maka khalaq insan dari Allah taala khalaq yang betul syukur pun syukur hak dan kau dari khalaq biar Allah taala khalaq cakap sehat dari iman dulu تقول عبادة التوفيق ولا تضع من عيشة روسي حاجة تقول عبادة الله سيدي شيء إنسان دي شيء روسي هذا مش كسبه خذوا هذا إن الإنسان مش كإنسان ظلوم غير ظالم ظلوم غير ظالم كفار غير ناشكر ظالم غير بديع كلاس عليه jika maksud kepada ini beda ni kalau maksud tak benar atau Allah Taala kepada kita namun kalau maksud kepada kepada namun kalau maksud tidak istimewa Allah pada kamar ini maksud ini namun istimewa dia atau كفار ايه زيادة شكرا حديث الباقي راځي چې اولاد آدم ته یو وادي د سرو میرو شي د دوی تمنا کوي او چې دوی وادي د سرو میرو شي د سونی کې د درې تمنا کوي تر دې پورې نبی اسلام ورته فرمایي د اولاد آدم کېړه سوای قبر د خور نه او بل څه مارته دي نو تکفر ناشکریا الله رب العالمین په نعمتونو او تاسو موجوده دي د دې نعمتونو څخه تاسو آبا او اجداد دې تصور نه کړئ د دې نعمتونو قدرداني وکړئ د دې نعمتونو شکر وکړئ jadi yang perlu pada tarikat sahar juga syukur pada nas dan orang har majlis ki har mahfal ki bahar lagha ki Allah taala ni syukur Allah takkan jadi kuzariya hum takkan jadi kuzariya hum atau takkan amal kuzariya hum dan Allah yang syukur dengan itu syukur Allah ya Allah tumra ni nikmat tam kara kare nikmat tam kara kare atau zum nazar jawab zum andamuna dan Allah berani pada zamane istiman syukur ki orang ki kushik dari khabar ki kushik zum jawab mustaqil zum lasuna أو ظنون صوت وفكر الله رب العالمين سبحانه وتعالى اسم ما نشأ لا الله yang syukur dengan penuh syukur ربما insan jadi Allah nah syukur وكم تفضل وقليل من عباده الشكور syukur besar adalah pada kaum khalq yang penuh syukur lagi Allah tabaraka wa taala menyebutnya ziyadai in syakartum la azidannakum wa in kafartum inna 'adabi lasyadid syukur dan nikmat terus Allah ziyadai